اسلام آباد ہائی کورٹ ءَ اسلام آباد ءِ بلدیاتی گچینکاری داشت انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایکٹ ہلاس کتگ، آرڈیننس ءِ وسیلہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ سرا اسٹے آرڈر داتگ ءُ الیکشن کمیشن ءِ واک ءُ اختیار مہتل داشتگ۔ آمید گس ءَ بنجاہی سرکار فرمان داتگ کہ آرڈیننس پارلیمنٹ ءَ پیش کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ سنگل بینچ ءَ جسٹس محسن اختر کیانی ءِ سروکی ءَ کیس گوش داشتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مئے منشور ملک ءَ قانون ءِ حاکمی ءُ گہبودی ریاست جوڑ کنگ ءَ، کرپشن ءِ سبب ءَ ملک گریب باں، منی سیاست ءَ آہگ ءِ مول ءُ مراد ملک ءَ چہ کرپٹیں سیاستداناں صاف کنگ بوتگ۔ ہما ملک طاقتوریں مردم ءَ قانون ءِ درچ ءَ سزا دات نہ کنت، گڑا آ تباہ بوتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ سینیٹ ءِ سیٹ ءِ سوگند ورگ ءِ واستہ سینیٹ ءِ چیئرمین نمدی نبشتہ کتگ۔ اسحاق ڈار ءَ سینیٹ ءِ چیئرمین نبشتہ کتگیں نمدی ءِ کاپی الیکشن کمیشن ءَ ہم دیم داتگ۔ اسحاق ڈار ءَ نمدی ءَ نبشتہ کتگ کہ 2018 ءِ سینیٹ ءِ سیٹ ءِ سرا گچینکاری ءَ چیلنج کنگ ءِ سرا ودی بوتگیں قانونی جیڑہ گیش ءُ گیوار بوتگ۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ شوگر ملز ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت داں 18 فروری ءَ توسیع کتگ۔ آمید گس ءَ ملزمان ءِ چالان ہم داتگ۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ منی لانڈرنگ ءِ کیس ءِ گوشدارگ بوتگ۔ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر ءُ نون لیگ ءِ راہشون حمزہ شہباز ءَ گوشتگ کہ احتساب ءِ نعرہ جنوکاں ملک تباہ کتگ، دروگ بندگ ءَ مہلوک سیر لاپ نہ بیت، نوں سرکار ءِ ہلاپ ءَ عدم اعتماد بیت۔ پی ڈی ایم ءِ فیصلہ کنت کہ تحریک عدم اعتماد پیسرا صوبہ یا قومی اسمبلی آرگ بیت۔ پاکستان ءَ گوستگیں 4 سال ءَ کرپشن انڈیکس ءَ 16 ٹک گیشی بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ہیلتھ کارڈ ءَ پد پگار ءَ ہم 15 درسد گیشی کنگ بوتگ۔ سالے ءَ پد آمدنی ءِ تہا گیشی کیت، نوں ملک ءِ معیشت وتی پادانی سرا اوشتاتگ۔ عمران خان پاکستان ءَ یک گہبودی ءُ اسلامی ریاستے جوڑ کنگ ءَ انت۔ پاکستان کرونا وائرس ءِ سبب ءَ 47 دگہ مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 7.1 درسد ریکارڈ۔ کرونا وائرس ءِ سبب ءَ 3914 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29648 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,74,075 بوتگ۔